اللہ خیر۔ وہدے سوال اش کہ اے وڑیں حدیثے ہستیں کہ 99 جنین جو ہستیں جنتا روتیں، 100 توکا، سوری، 100 توکا 99 جو ہستیں جہنما روتیں، یکے جنتا رو؟ جی، چوشیں صحیح حدیث نے۔ جی۔ امام ابو یعلا مسند ءِ تہا یک ہنچیں روایت ذکر کتا، جی۔ بلے گیشتر علماء، بلکہ درست علماء گوشن کہ اے حدیث صحیح نہ ایں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ثابت نہ ایں۔ جی۔ یعنی چوشیں صحیح حدیث ہچ نی چہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ جنین آدمانی تہا 99 جہنم ءَ روت و یکے جنت ءَ رو۔ ہمے وڑا کہ اللہ رب العالمین مارا دین اسلام ءِ سوج داتا، آئی طرز و طریقہ گوشتا، ہر کہ ہما راہ و رہبندا بزورے، نیکیں عملاں کہ آ مردم ءَ جنت ءَ براں، آ جنت ءِ سبب باں، ہر کہ آہاں یلہ بداں، آ جہنم ءَ رو۔ جی۔ بلے چشیں تعداد مقرریں ہچ حدیثانی تہا نہ۔ جزاک اللہ خیر۔